السلام عليكم خوتنا الجزائريين، أينما كنتم وحيثما وجدتم داخل الوطن وخارجه. comme اليوم avec cette nouvelle vidéo pour commenter un peu tout ce qui se passe, tout ce qui se passe en Algérie en cette fin de la campagne électorale. Elle vient tout juste de se terminer, il est 1h moins 10. Avant de dormir, j'ai voulu faire une vidéo avec vous, comme je suis quelqu'un qui dort très peu et qui dort aussi très tard. دونك الخوا ما يخفالكمش بلي الحالة بدات تسخن شوية. Il y a eu quelques frottements entre Bouteflika, enfin. Bouteflika, c'est un peu trop dit de dire Bouteflika, parce que Bouteflika يشتكي les étrangers. Il y a eu des frottements entre الحاشية تاع بوتفليقة بما فيهم البهلول الكبير بومرميطة، بومرميطة البهلول اللي اليوم قال بلي بن فليس راهو يهدد في الأمن وكان مدعوم بقناة النهر. يعني باش يكون في علمكم أنا مانيش من مناصرين تاع لي بن فليس، لكن الحق يقال ولازم واحد ينصر الحق وما يطيحش في الكذب ولا مانيبيولاسيون. كي بوتفليقة اللي بدا يشتكي لو مينيستر دي زافير étrangères اسبانيول، قالو كاين دي ennemis de la démocratie وكاع. يعني وعلاش tant que tu y es ou t'es en train de te plaindre aux étrangers, va, adresse-toi au peuple et dis-leur ce que t'en penses. هادي أولتها. ثانيتها بن فليس ما قالش، ما هددش حتى واحد، قال سأقف ضد التزوير وهذا من حقه حقه الدستوري. يعني c'est une loi, c'est un droit qui lui est garanti par la constitution algérienne. Il a aussi le droit d'aller dans la rue, de réclamer son droit aussi, s'il a les preuves suffisantes concernant la fraude auquel le clan présidentiel aura recours. Parce que sinon, il n'a absolument aucune chance. On a vu comment ils ont été chassés, comment ils ont été poursuivis partout où ils allaient. يعني ما عندهم حدود، الحدود تاعهم هي نفس حدود الجزائر تربح لا كوب دو موند. هذه هي. فوالا هذه أولتها. وثانيتها يا سي بوتفليقة، مادام راك تهدر على الديمقراطية وتقول هناك أناس ما احترموش الحملة الانتخابية وراهم ما على باليش شكون راهو يهدد الشعب الجزائري من depuis maintenant, avant même le début de la campagne électorale. وانتم تقولوا للشعب سوا بوتفليقة سوا عدم الاستقرار، سوا بوتفليقة والإرهاب وإلى غير ذلك. وشكون اللي عفس على كل القوانين وشكون اللي ما احترم أي قانون. رحتو استعملتو الحكومة، وزراء اون بلان فونكسيون خلاو لي فونكسيون تاعهم، راحو يديرولك في الحملة ويسخنوا البندير بما فيهم لي عيشة وباندو تاع عمار غول وعميمر بن يونس. عميمر ماشي عمار. بو المرميطة هذاك مالغري qu'il a soi-disant démissionné de son poste de premier ministre. عمرتو صرفتو المال بارتو، كنتو تجيبو ولي ميتينغ كنتو تروحو تحكموا العمال مساكن تاع الإدارات العمومية وتاع الشركات العمومية، ترغموهم باش يجو يحضروا في الآخر تاعكم. حتى واحد جا de son propre gré. Ils ont tous été obligés de venir assister. وبلا جماعة الكاشير وليت تشراهم بالنص خبزة وطرف كاشير.
فوالا هادي باش نكونو داكور. إذا تهضر على الديمقراطية tu ferais mieux de te taire سي بوتفليقة وكل العباد اللي راهم دايرين بك، لأنكم ما احترمتو أي قانون وأي عرف تاع الديمقراطية. فوالا دونك سا لو فيو ديسك هذا تاع الايدي الاجنبيه ويستنجدوا بالغرب والاخر، الغرب نتوما هما الاولين اللي تستنجدوا به. شكون اللي كان يفتخر ما جاء جون كيري ويقول لك حنا جون كيري بارك لنا المسار الديمقراطي بومرميطه تاع سلال، يا واحد الشماته. كان كنت راجل ترافيكي لي بروبو تاع جون كيري باش تقول بلي راهو يبارك لنا في هاي هاي التدخل الأجنبي. يعني رجعنا انفيزيبل في لا ريجيون. جا بيزنس جون كيري قالكم من الغدوة الروس كش ما تقطع ولا من هيك الغاز نتوما تطلقوا الغاز. إذا فوز اكسبتي سيت كونديسيون نو اتهردوا فيما بيناتكم. هادي هي. وتشكيل الجزائريين راهم يموتوا في غردايا، راهم يتقاتلوا فيما بيناتهم. والأخ المجاهد الكبير صاحب السمو فخامته الرئيس المشلول، مع كل احتراماتي لأصحاب أصحاب الإعاقات، لكن هو يتخوف لو موان دالي بارلي دو ماتش زعما de match de l'Atlético Madrid contre le Barça, juste pour dire aux gens que Bouteflika est toujours conscient qu'il est en train de suivre toute l'actualité, y compris l'actualité sportive. Voilà, c'est ce qu'on a voulu nous faire passer. أيضا يعني يهدر مع لي زيترونجي، لكن مع الشعب تاعو ما يسون فيش، ما نهدرش معاكم. سي لو سومي تاع لو ميبري. فوالا هذا ما كان خاوتي. يعني ربي يبقي يستر باسكو لي جون هاد لو كلون هاد الحاشية elle est tellement corrompue, elle est tellement sale qu'elle est capable d'aller à des pratiques extrêmes. Voilà. Ils peuvent plus faire marche arrière. Donc, ce vote-là, pour eux, c'est une simple formalité. Ils vont essayer de le trafiquer, et si quelqu'un va oser leur dire non, que ce soit Benflis ou les gens du boycott ou une quelconque partie, ils vont lui coller l'étiquette de terroriste, ils vont lui faire la guerre. Voilà. يعني هذا ما كان ce soit 17 18 19 حنا موراكم وتحيا الجزائر ويحيى العلام. هاك السلام عليكم، إلى الملاقاة.